شيله من كلمات الشاعر شوقي بن صورج، أداء المنشد يعقوب الحمزي. ويا إله الكون عليك اتكالي، وزاد فوق الصبر زدني الجلادة، وزاد فوق الصبر زدني الجلادة، ومن تضرى في حماك ما يبالي، والعبد ما له غير ما الله أراده، والعبد ما له غير ما الله أراده. ويا إله الكون عليك اتكالي، وزود فوق الصبر زدني الجلادة، وزود فوق الصبر زدني الجلادة، ومن تضرع في حماك ما يبالي، والعبد ما له غير ما الله أراده، والعبد ما له غير ما الله أراده. يا جعل ربي ما يغير مجالي، أشوف تالي الوقت ما به سيادة، أشوف تالي الوقت ما به سيادة، والخط واحد يا سواد الليالي، ما نغشي من في فنون القيادة، ما نغشي من في فنون القيادة، رجعه عن المكتوب شيء محالي، يا كيف للأيام ترسل أعادة، يا كيف للأيام ترسل أعادة. الصمت عندي واحد من عيالي، والوقت دوره والتجارب شهادة، والوقت دوره والتجارب شهادة. فرصة وصارت وهم وهم وخيالي، وكل فرصة منها استفادة، وكل فرصة منها استفادة. عفوك وحلمك ربنا ذو الجلال، وراعي المجهود قوي اجتهاده، وراعي المجهود قوي اجتهاده. اخلف على راعي الصمت المثالي، واعوضه ما راح حسب اعتقاده، واعوضه ما راح حسب اعتقاده. السر ما يعرف عزيز وغالي، عزي على من ضاع اغلى مراده، عزي على من ضاع اغلى مراده. ويا اله الكون عليك اتكالي، وزود فوق الصبر زدني الجلاده، وزود فوق الصبر زدني الجلاده، ومن تضرع في حماك ما يبالي، والعبد ما له غير ما الله اراده، والعبد ما له غير ما الله اراده. يا جعل ربي ما يغير مجالي، أشوف تالي الوقت ما به سيادة، أشوف تالي الوقت ما به سيادة، والخط واحد يا سواد الليالي، ما نغشي من في فنون القيادة، ما نغشي من في فنون القيادة، رجعه عن المكتوب شيء محالي، يا كيف للأيام ترسل أعادة، يا كيف للأيام ترسل أعادة. الصمت عندي واحد من عيالي، والوقت دوره والتجارب شهادة، والوقت دوره والتجارب شهادة. فرصة وصارت وهم وهم وخيالي، وكل فرصة منها استفادة، وكل فرصة منها استفادة. عفوك وحلمك ربنا ذو الجلال، وراعي المجهود قوي اجتهاده، وراعي المجهود قوي اجتهاده. اخلف على راعي الصمت المثالي، واعوضه ما راح حسب اعتقاده، واعوضه ما راح حسب اعتقاده. السر ما يعرف عزيز وغالي، عزي.